السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. باب ذكر العشاء والعتمة. عشاء نماز گپ بیان۔ فضائل گپ، اہمیت گپ، وقت گیشینگ گپ، اے تمام اے باب تہا کائیں۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ قول اے باب تہا بنگپ انت۔ قال ابو ہریرہ عن النبی صلی اللہ علیہ وسلم۔ چہ جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ بیان فرمائنی، اثقل الصلاة علی المنافقین العشاء والفجر۔ اثقل الصلاة علی المنافقین۔ منافق ہما کس اتن کہ ہست اتن و کافر۔ بدقسمتی ءِ گپا ادا بچار۔ یعنی ہست اتن کافر، بلے کفرش چیر دات و مسلمانیش ظاہر کو۔ فرمائے کہ اے دو نماز، اے ٹیپ ءِ سرا، اے طبقہ ءِ سرا و اے رمب ءِ سرا گران انت۔ یکے العشاء، العشاء، عشاء نماز و دومی فجر نماز، قربانی والا نماز، دیوان ءَ، درگاہ ءَ، ژند و پند ءَ، بلے نماز ءَ روت وانی عشاء گا، چونکہ دیوانی تہا عرض کرتت پیسرا کہ عشاء نماز ءَ گوں جماعت ءَ وانگ نیم شپ ءِ عبادت ءَ۔ تیوگیں شپ ءِ نیم تو پہ بندگی و پہ عبادت گوازینت۔ پدا صحب ءِ نماز ءَ گوں جماعت ءَ گرگ، تیوگیں شپ ءِ، مکملیں شپ ءِ پہ اللہ ءِ بندگی و عبادت ءَ روچ کنگ ءَ۔ اے دوئیں نماز منافقانی سرا گران اتاں۔ منافقانی گپی و دگہ۔ ہمے پیما سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ بیان فرمائنی۔ یک روایتی ہے، یک دانکے ہمے نماز بابتا، لو یعلمون ما فی العتمة والفجر۔ دریگتے کہ مردم بزانتیں کہ اے دوئیں نمازانی تہا چے ہا۔ اودا گیشتہ ہبر کہ ان الصلاة کانت علی المؤمنین کتابا موقوتا۔ و اے خبر ہم قرآن ءَ گیشینتا، اقم الصلاة طرفی النہار و زلفا من اللیل۔